این محصولات خوراکواری رو از این مغازه عوض رحیم با فرمایش یک تاجر دیگر مغازه که از ناحیه همدانی میباشد با مقصد سودا در نقطه دیگر خریداری نموده است، اما که عوض صاحب دکان است، لیکن میگوید که صفت محصولات رو دیده سپس آن رو خریده است. همینطور با چنین انتقال محصولات استعمالی چند مدت است که مشغول است. ما 10 سالگی اینجا بور میبرم. یکی مرا معقول شده بروی همین توزه میوره برو را ایرو همون همینجا ما خرید میکنیم همدان میبرم. شما همین محصولات های خریدین مهلت شدیدین یا همین خیلی گرفتین؟ نه مهلت چه میبینیم مهلت چه میبینیم بعد میگیریم خوب به مهلت برام نبرید فاصله کردن نمیشه. همین 10 سال بردگی تونده یگان مراتبه یگان مهلت شیدگی که شیدگی نیست. مثال یگان خریدار گردونده باشه. نه یگان کشکوات خرید نیست. مغازه‌ای که اما که عوض با آن داد و گریفت دارد یکی از مغازه‌های محصولات استعمالی فروش یک لخت در مرکز ناحیه واسه می باشد. از اینجا نه تنها از ناحیه های واسه و همدانی تاجران از دیگر شهر و ناحیه های منطقه کلوب آمدن محصولات استعمالی میبرند. درباره حقوق استعمال کننده شنویدگین هم خیلی قانون است. قانون است. مثلا ما اگم چی بیرون مثال برام مثال گذشتگی باشه سوراخش مثلا ما خالص جالب میکنه. هم خیلی شکایت یگان باشیدگی؟ نه شکایت نیست. یکی بروی توزه میره. این مغازه از محصولات خوراکواری عبارت است. آرد و برنج، قند و شیرینی ها، نوشاکی ها و دیگر محصولات استعمالی در چنین شرایط نگاه داشته شدند. با گفته فروشنده در مغازه محصولات پست صفت وجود ندارد. بعد از خرید کردن ما حتما چکی کسب آپارات میتیم با مشتریمون. وقتی که مشتری محصولات برد اگر ویران باشد نمیدونم مهلتش گذشتگی باشد آورده با ما چک نشون داد ما از سر نو عوض کرده میتیم. همین خیلی شیدگیه؟ تا حال نشیدگی برای اون که محصولات ما یگانتش مهلتش گذشتگی نیست. شما گفتین که بیاره چک نشون میده ما محصول چه میگیریم پولش میدیم. بله. این گپی جو بوده. نه همین خیلی هستونه که تا حال شیدگی نیست همین حالت. همین محصولاتی که صفتش مثال مهلتش میگذره. این محصولات قدی چیکار میکنه؟ ما در اساس شهردنامه و شرکت ها شهردنامه داریم. در اساس شهردنامه وقتی که مهلتشون میگذره ما محصولات را از سر نام وزارت میکنیم میگردونیم و سپس میگردونیم ما با اون محصولات نو وجهش آورده میتیم. با مقصد تامین طلبات قانون جمهوری تاجیکستان درباره حقوق استعمال کنندگان و بلند برداشتن سطح معرفت حقوقی ساکنان در این سمت از جانب کارمندان مرکز سانیتری اپیدمیولوژی ناحیه واسه منتظم کارهای فهماندهی گذرانیده میشوند. در این سفر کارمندان مرکز صفت محصولات ها را از نظر میگذرانند. در دوام سال 2022 دو حالت به خیر گرفتگی شده گرد. حالتی از شکایت مسئله محصولات شیرین گوشت قطعی. ما اومده و مفهمانی کردیم و صاحب کار حقوق استعمال کننده را فهموندیم و مشاوره کردیم و مفهمانی سر وقت میکنیم. مرکز دیگری محصولات های نیاز اهالی این بازار است. در مرکز ناحیه واسه قسم زیادی ساکنان محصولات های گوشت و شیری و سبزیجات ها را از بازار جمعیت مطلوبات ناحیه خریداری میکنند. در این رفاه در چنین شرایط محصولات گوشت سودا کرده می شود. محصولات بعد اجازه رسمی دکتر وترینری برای سودا برآورده می شود. هر روزه هم محصولات که اساساً محصولات گوشتی که در بازار وارد میشوند از طرف ازمایشگاه سنجیده میسنجیم و بعد برای سودا کردن و اون خلاصه بایتوری داده میشه. حالت شیدگی یگان بار که شما گردونده باشین. بله بسیار شیدگی این بسیار است. مثال هست که مثال به حجتی و الکترونی منطقوی میان هست که مثال محصولات طلبگوی همون چیز نیست. مثال صفاتش پس در حالت صفات پس بودن برای که با طلبات قانونی بایتوری جوابگو نیست برگردانده می‌شود. بازار دارای تشخیصگاه میباشد. برای پیشگیری از بیماری‌ها گذراننده ترکیب محصولات‌های گوشتی و شیری اینجا سنجیده میشوند. حالت شیدگی که یگان شهروند مراجعت کرده باشد در مورد صفت پست خرید است شما توزیع رستگاه با ما یگان شهروند مراجعت نکرده. مثلا محصولات عمومی گوشتی دا شیریده چی؟ شیریده مراجعت شیدگی است. ما کدام مسئله است که مسئله محصولات شیری ترش چکش دارد. مثلا یک شده بودن خودی که اومدن مراجعت کردن که همین چکر بسیار صفتش پس به سودا میکرده. ما از طرف ما ازمایشگاه رفته
имора санҷиш гузаронда то дараҷае шуд ки мисол ҳамон маҳсулоти бесифатро аз савдо боз бошад гирифтем. хай мақсади асосии мо ин ҳимоя кардани ҳуқуқи истеъмолкунанда. Истеъмолкунанда худаш маълумот дорад дар бораи ҳуқуқдош? хай бисёр мефаҳмонем, мепурсанд, омофаҳмонӣ мекунем. дар ноҳияи восеъ бозори маҳсулотҳои саноатӣ ҷудо мебошанд. Мо дохили ин бозор шудем. бо якчанд нафар сокинон оиди ҳуқуқҳои истеъмолкунандагон ҳамсӯҳбат шудем. нуқтаи назар ва фаҳмиши онҳоро оиди ин мавзӯъ фаҳмидем. ҳуқуқи истеъмолкунанда дар бора шинавидагӣ? Не. Қаягон кас гар бо савол бутем аса. маҳсулота бурдӣ ки вайрон биромад. чикор мекунӣ? вайрон биромад пешакӣ чӣ қадри гап мезанем мегӯем ки ҳамин чиза мебарем агар кор нашуд меорем баргардонда метавонем. ҳамин хел ҳолат чидагиаш шумуда во хӯрдагиан ягон бор. бурдии маҳсулотака чанд боро мешавад. ба чӣ шид? гирифтагиам боз дигар шак додагиам. дигар муносибат ба ҳамун савдогар мекунем, ҳамун қатъи мегирем. дар ин сафар оиди ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон мо андешаи якчанд нафар тоҷирон ҳам инҷо меорем. ҳолатҳое мешавад ки аз чиз ба ҳисоби ранг ё ки намуд ё ки сифат мешавад баъзе ҳолата не кӯшиш кунем ба ҳамаш ҷавобтоб кунем. ана ҳамун ҳолате ки мешавад ки борта мегардона шумо чӣ хел муносибат мекунем? муносибат чи фақат клиент прав дурустӣ он тамом геч мадгар надорем ҳақиқати ӯ муомила бад кунем. ҳама хел мо ҳуқуқ дорем ки метемаш қатиш мақсад масъулият мекунем ки бар ҳамин чиз мо маъқул нашид биёр мо мегиремш. агар ки бари кор фаҳмиди безеб шид мо намегиремш. ҳам хел мефаҳмемш пешакӣ. бала ҳам хел мегирем. ягон муҳлати муайян дорад? не ҳам як ҳафта ду ҳафта мақсад ки яъне гарантияши гарантӣ мақсад о срокш намезгара барои ҳамун мақсад хирока нест срокш намезгара барои ҳамун як ҳафта зиёд чид? як ҳафта зиёд чид биёр мегиремш мақсад шиносура. хел бурд безебиш кар як ҳафта да кор фаҳмида ҳафта кор фаҳмида безеб чид намегиремш. аз ҷоими истифодабарандагоне ки дар бозор маҳсулотҳои саноатиро ба истифода мебаранд то ҳоло мо ягон шикоят ба қайд нагирифтаем ки моле ки ба фурӯш бароварда бошану бо мисол бигирем ба сабабҳои нодуруст буданаш баргардонда бошанд. 9 моҳи соли 2022 ҷамъбаст гардид. дар ноҳияи восеъ яке аз самтҳои фаъолияти маркази санитарӣ ва эпидемиологии ноҳия барои пешгирӣ аз бемориҳои сироятӣ ба ҳимояи ҳуқуқҳои истеъмолкунандагон равона гардидааст. ҳар чӣ қадар маҳсулот сифату намунаи сифаташ хуб бошад барои истеъмолкунанда ин хатараш камтар ба ҳисоб меравад ва ягон намуди бемории сироятие ки тариқи маводҳои хӯрокворӣ дар беморхонаҳо ҳатто ба қайд гирифта нашудааст ва ин то имрӯз мо ба қайд нагирифтаем. طبق اطلاع مدیر مرکز در این مدت یگان مراجعت ساکنان در سمت پایمال شدن حقوق استعمال کنندگان به قید گرفته نشده است. ноҳияи восеъ ҳамчун ноҳияи транзитӣ ба шумор меравад. тамоми маҳсулотҳое ки дар ноҳияи восеъ ворид мешаванд пурра сертификат тариқи сертификат ва аз қайди стандартизатсия гузаронида шудаанд ва дар ин ҷо ба фурӯш бароварда мешаванд. از روی تحلیل متخصصان برای رعایت اجرای طلبات قانون جمهوری ترکستان درباره حمایت حقوق استعمال کنندگان برای بلند شدن سطح مسئولیت صاحبکاران و پیشگیری قانونشکنی باید سطح معرفت حقوقی ساکنان در این سمت تدبیرهای مشخص باید اندیشیده شوند.